سترام شرڻم سترام شرڻم. سترام شرڻم سترام شرڻم. بول ستگرو صاحب ڪي جئي. سچو سترام. پاڻ صاحب پهرين جنوري کان شهنشاهه ستگرو سائين سترام داس صاحب جن جي 111 سالا ورسي مها اتسو جي شڀ شروعات سان گڏ هر روز گهر گهر، مندرن، ڌام، آستانن، ڌرم استلن، مختلف جڳهائن، پنهنجي پنهنجي دلين ۽ سڀ سان ملي ڪري انهي سچي سائين جي ورسي ملهائيندي اڄ 25 جنوري جي پيار ڀري اوسر تي انهي سچي سائين جي دامن ۾ ان جي رحمت پائڻ جي لاء آيا آهيون ۽ ان سان گڏ اڄ به دنيا جي ڪيترين ئي جڳهن تي ان سچي سائين جي ورسي اتسو جو موقعو ملهائجي رهيو آهي. سو پهرين کان اڄ تائين جن جن ڀائرن ڀينرن انهي مهان موقعي کي ملهايو ملهائي رهيا آهن ان ۾ شامل ٿيا شامل ٿي رهيا آهن ۽ اڄوڪو ڏينهن وري جن اڳ ڪيو يا بعد ۾ اڄ وري سڀ ان سچي سائين جيڪو جتي به آهي سڀ ان جي دامن ۾ آهيون ته اهڙي پيار ڀري اوسر تي سڀني ڀائرن ڀينرن ۽ سڄي سنگت کي پوڄ ڏيوري صاحب سنت سترام ڌام راڙڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون ۽ واڌايون. حقيقت ۾ اهي مهان موقعا. انهن سنتن، مهاتمائن، درويشن ۽ انهي سچي سائين جا اهي ڏينهن اسان کي ڪيتريون ئي سکيائون ۽ سمجهاڻيون ڏيندا رهندا آهن، جيڪي حقيقت ۾ اسان جي جيون جو سار هوندا آهن. اهي موقعا اسان کي پنهنجي جيون کي پيدا ٿيڻ کان آخري ڏينهن تائين جو سنديش ڏيندا آهن ۽ اسان انسان جيڪي به آهيون جيڪڏهن حقيقت ۾ ڏسجي ته جيڪا اسان کي سمجهه ٻوجهه عقل. پيار، پريم، شرڌا، ڀاونا، وشواس، يقين، گيان، ڄاڻ، سمجهه، جيڪو به آهي، انهي سڀني سان انهي مالڪ، انهي ايشور اسان کي ڀري ڪري موڪليو آهي. صرف اسان کي ان تي ٿورو عمل ڪرڻو هوندو آهي. انهي سمجهه ته اسان کي پيدا ٿيڻ سان ئي ۽ وڃڻ تائين ڏئي ڇڏي. ۽ انهي ڪري اسان ڏسندا آهيون ڪڏهن به ڪوئي پيار هوندو آهي يا ڪو جهڳڙو هوندو آهي ته اهو جوانن جي وچ ۾ هوندو آهي. ڪڏهن به ڪنهن پوڙهي يا ٻڍي سان جهڳڙو نه هوندو آهي. ان جي لاء عزت هوندي آهي. اصل سن آهي. ڪوئي پنهنجو هجي ڪوئي پرايو هجي، انهن سان ڪيترو به تناء هجي يا پريم هجي، پر جيڪڏهن ڪنهن به ڌر جو ڪو وڏو هوندو، ٻاهر هوندو، ته هر ڪو ان کي عزت جي نگاهه سان ڏسندو، ان تي هروڀرو حملو نه ڪندو، ان کي ڪوئي ڪجهه نه چوندو، عزت سان پيش اچڻ جي ڪوشش ڪندو. ۽ جيڪڏهن جهڙو به رليشن هجي، جيڪڏهن ڪو ٿاٻو هوندو يا جتي پري به هوندي ته جهڙو به دشمن هوندي کڻي ڪري اڳو ڏيندس. پوڙهي سان ڪڏهن ڪو جهڳڙو نه ٿيندو آهي. اها چيز اسان کي ياد ڏياريندي آهي. ته وڏن جو مان مريادا عزت هجڻ کپي ۽ ان جي پوئتان وڏن جو مقصد آ ته جيڪي اسان جون پرمپرائون آهن، اسان جا وڏا سنت مهاتمائون ديو اوتار، اسان جا پوتر پستڪ شاستر، اسان جا سنسڪار، اسان جي سنسڪرتي، جيڪي به انهن ڏنا، اسان انهن جو آدر ڪيون، انهن جو ستڪار ڪيون. جيڪڏهن انهن جو آدر ڪنداسين، ستڪار ڪنداسين، انهن گڻن کي ڏسنداسين ته پوء اسان کي پورو زندگي جو رهسي سار يا سمجهه صاف سامهون اچي ويندي. جيڪڏهن اسان انهي چيزن کي نه ڏسنداسين ۽ پنهنجي منماني ڪنداسين ته پوء ڇاڪاڻ ته ان جي پوري پرمپرا، ان جو پورو جيون، پورو وقت حقيقت ۾ اسان جي لاء هڪڙي روشن راهه بڻيل هوندي آهي. انهي ڪري ڪڏهن به ڪوئي پهاڪو يا چوڻي بڻبي آهي ته اهو ڪيتري وقت جي تجربن کان گذري ڪري پوء ئي بڻبي آهي. سولي ڪونهي بڻبي. ۽ ان ۾ ڪيترائي سار رکيل هوندا آهن. ڪيتريون ئي چوڻيون هونديون آهن. چوڻي ڪو هڪ ڏينهن ۾ ڪونهي بڻبي. ڀئي جيئن چيو ويندو آهي، ڀئي ڌڻ ته ڌڻي نه ته وڪڻ کڻي. ڀئي وار ته ڦڻي نه ته ڪوڙائي کڻي. ڀئي جيڪڏهن اسان کي سامان هوندو، ڪجهه هوندو، بڻايل هوندو، جيڪڏهن ان جي سنڀال هوندي، ان جي مالڪيت هوندي، ملڪيت جي مالڪيت هوندي ته اها سنڀلبي، نه ته ڪجهه به نه رهندو، پنهنجو پاڻ ختم ٿي ويندي. اهي سمجهه ڀريون ڳالهيون هونديون آهن. ساڳئي نموني جيڪي به اهي سنت، مهاتما، درويش، انسان. يا جيترا به جيو آهن، وڏن جي عزت جو مقصد آهي ان منجهون اسان سبق وٺون، انهن منجهان سکون ۽ قدرت اسان کي اهڙو بڻائي ڪري موڪليو آهي. اڳ ۾ پاڻ سڀني سچي سائين جو آڪٽوبر ۾ جنم دن ملهايوسين ۽ اڄ ورسي اتسو. جيڪڏهن حقيقت ۾ اسان ڪنهن به انسان کي ڏسنداسين، جڏهن هو پيدا ٿيندو آهي ته ان جون مٺيون بند هونديون آهن. هو سڄو پاڻ بند هوندو آهي، مليل هوندو آهي. جڪڙيل نه چئون پر مليل ضرور هوندو آهي. جڪڙيل وري هڪدم ڄڻ ويلڊنگ ٿي ويندو پر مليل هوندو آهي. پر جڏهن سنسار مان ويندو آهي ته پوء بلڪل سڌو هٿ خالي. ڪڏهن اسان ڪنهن کي جڪڙي ڪري موڪليو ڪونهي. ايندو آهي ته مليل هوندو آهي پر ويندو آهي ته پوء سڌو ٿي ويندو آهي. جيڪي چيز، جيڪي ڳالهيون اسان کي تمام وڏي سکيا ڏينديون آهن. يعني سنسار ۾ اچو، هڪ ان جو مقصد هوندو آهي ڀئي ڪرمن سان ٻڌجي ڪري آيو، ملي ڪري آيو، جڪڙجي ڪري آيو، اهو چئي سگهبو آهي پنهنجي جڳهه تي ڀئي پنهنجا ڪرم کڻي آيو ۽ سنسار اهو ترڻ جو نالو آهي ته هتان ڪجهه بڻجي وڃجي، موڪش، مڪتي يا مالڪ جي رحمت پائي ڪري وڃجي. جڏهن آيو ته ڪرمن ۾ جڪڙجي ڪري آيو، پر جڏهن وڃو ته وري بلڪل آزاد ٿي وڃو، سڀ ڪرم ڪٽي ڪري هتان هليا وڃو جو مقصد اهو هوندو آهي. ۽ ان جو ٻيو مقصد هوندو آهي ته آيو ته پوء ملي ڪري رهو، گڏجي ڪري رهو. پوء سڀ سنڀاري ڪري هلو. ٺيڪ ائين جيئن ڌڻ ته ڌڻي، نه ته وڪڻ کڻي. ڀئي هتي آيو ته سڀ جي سنڀار ڪرو. ۽ حقيقت ۾ اسان اوڙا آهيون به سهي. ۽ اها ئي اسان انسانن جي وڏي ۾ وڏي خوبي آهي. اسان جيڪي به انسان آهيون، سڀ سمجهندا آهيون، سڀ چوندا آهيون ته هٿين خالي آياسين، هٿين خالي وينداسين. سڀ ڪجهه اتي هوندو اسان کڻي ڪجهه به ڪونه وينداسين. سڀ ان تي وشواس رکندا آهيون، ان تي يقين رکندا آهيون، اهو سمجهندا آهيون، سڀ ان کي مڃيندا آهيون ۽ اها به حقيقت آهي اڄ تائين ڪو کڻي به ڪونهي ويو ۽ اها به حقيقت آهي سڀ سمجهندا آهيون ته مرداسين به سهي. پر اگر ان جو ٻيو پهلو ڏسون ته اڄ تائين جيڪي جهڳڙا، مار ڌاڙ سڀ ڪجهه آهي، جيڪي وفاق نفرتون، وخاد جيڪي به آهن، سڀ اهي سڀ چيزون پنهنجي سمجهڻ تي يا ڇڏڻ جي لاء ٿي. جيڪو به آهي. ڀئي سڀ کي اسان پنهنجو سمجهي ويٺا آهيون، ڪجهه اسان ڇڏڻ لاء تيار ڪونهون. جڏهن ته اسان چئون ٿا اسان کڻي ڪجهه به نه وينداسين، سڀ اتي ئي ڌريو رهندو ۽ سڀ ڪجهه ته ڇا هڪ سوئي به ڇڏڻ لاء تيار ڪونهون. ۽ ٻي چيز اسان اهي سڀ ڏسندا آهيون ته هر ڪو ويندو به سهي مرندو به سهي ان تي وشواس به رکندا آهيون پر ٻي صورت ۾ اسان کي ذهن ۾ هوندو آهي ته مان نه مردم باقي سڀئي مردا. مان ڪيڏا ڪيڏا پوڙها اهي چوندي ٻڌا ني يا ڏٺا ني. ڪنهن نوجوان کي ڏسي ڪري چوندا ني اهو مردو ته پوء پتو پوندس. اڙي اڳ ۾ تون پنهنجي تياري ڪر اهو ڇا مردو. اڳ ۾ ڪنهن جو وارو آهي اهو ته ڏس. پر هر ڪو سمجهندو آهي ٻيو مردو مان نه مردم. مان تقريبن کوڙ دفعا ٻڌو آهي. هر ڪو ٻئي جي موت جو انتظار ڪندو آهي. پاڻ کي لڳندو آهي شايد مون کي مرڻو ئي ناهي. ۽ حقيقت ۾ اها وري جيڪڏهن ڏسجي ته اسان جنهن طريقي سان جنم ورتو سي ملي ڪري گڏجي ڪري اسان جون مٺيون به بند پاڻ به بند. اهو قدرت جو اسان کي بهترين سنديش آهي. جيڪڏهن سڀ چيز کي اسان پنهنجو نه سمجهنداسين ته اسان ڪيئن ڪنداسين؟ اسان سڀ کي ته پنهنجو سمجهندا آهيون. ۽ قدرت ان ايشور اسان کي موڪليو به انهي لاء آهي ته سڀ ڪجهه پنهنجو سمجهو. ڇاڪاڻ ته سنسار ۾ اها حقيقت آهي ته پنهنجو ڪجهه به ناهي. سڀ ڪجهه ان ايشور، ان پرماتما، ان مالڪ جو آهي. انهي ڪري ان جي لاء عام چوڻ وس جو مالڪ آهي. رنڪ کي راجا بڻائي يا راجا کي رنڪ. ڪنهن وقت سڀ ڪجهه وٺي وڃي پتو ناهي پوندو، ڪنهن وقت سڀ ڪجهه ڏئي ڇڏي خبر نه پوندي آهي. هر چيز ان جي هٿ آ. پر جيڪو اسان جو سڀني چيزن ۾ ايترو موهه آ يا ڪجهه به ڇڏي نه سگهندا آهيون، ان جو مقصد اسان جي ملڪيت ناهي، حقيقت ۾ اسان جي سنڀال آ. ملڪيت هجي ها ته اسان کڻي وڃون ها. اسان جي ميراث ناهي، اسان جي ملڪيت ناهي، ليڪن اسان جي سنڀار ضرور آ. ۽ اسان سڀ جيڪي به آهيون، جيڪو انهي مالڪ ايشور انهي اسان سڀني کي موڪليو هو، ته پوء ان جون جيڪي ئي چيزون آهن، اسان ان جي سنڀار ڪندا. ۽ جيڪڏهن سنڀار ڪنداسين ته پوء حقيقت ۾ انسان هونداسين، جي سنڀار نه ڪنداسين ته انسان به نه هونداسين. اسان کي ياد رکڻ کپي. اسان ڏسندا آهيون اسان جو ڪوئي ڊرائيور هجي، ڪوئي نوڪر هجي، جيڪڏهن اسان جو ڊرائيور هجي يا نوڪر هجي ته انهي ڪڏهن سڀ چيزون مالڪ جون سمجهيون ني ڀئي منهنجون ناهي. اگر هو پنهنجي نه سمجهي منهنجي ڪار ته ناهي، منهنجي گاڏي ته ناهي، منهنجو ڪهڙو واسطو جيڪو آهي مالڪ جي مرضي آهي ان جي جيڪو ڪجهه ٿئي وڃي ته پوء ڇا ٿيندو؟ اسان ان کي رکي سگهنداسين؟ اگر هو ان کي پنهنجي نه سمجهندو، هو چوندو نه منهنجي گاڏي آ. ڪڏهن نه چوندو. اسان جو ڪو نوڪر هجي ته پوء جيڪڏهن اسان ڏسنداسين هو ان جي سنڀار جي لاء ان جي حفاظت جي لاء پنهنجي جان به ڏئي ڇڏيندو آ، پر ان جي پنهنجو سمجهي ڪري حفاظت ڪندو آ. جيڪڏهن هو سمجهي ته مالڪن جا ٽپڙين وڃي پاڻ ڄاڻي منهنجو ڇا، وڃي ڪوئي کڻي ڪوئي رکي ته پوء ڇا ٿيندو؟ يعني هو جان ڏيئي ڪري به پنهنجي حفاظت ڪندو آهي ته نه منهنجي گاڏي کي يا منهنجي ملڪيت کي جيڪو منهنجي مالڪ جو ڪجهه به نه ٿيڻ کپي. اگر هو ان کي پنهنجي سمجهي ڪري حفاظت ڪندو ته پوء وفادار ڳڻيو ويندو، پوء ايماندار ڳڻيو ويندو، پوء چڱو ڳڻيو ويندو. پر جيڪڏهن اهو لاپرواهي ڪري ختم ڪندو ته ان کي اسان ڪهڙو نالو ڏينداسين؟ ان کي گهڻو وقت رکي سگهنداسين؟ ان کي گهڻو وقت برداشت ڪري سگهنداسين؟ پر جيترو وفادار هوندو، جيترو بهتر هوندو، اسان ان کي اوتري پگهار به وڌائي ڏيندا وينداسين ۽ اوترا ان کي پاورس به وڌيڪ ڏيندا وينداسين. پاور به وڌندو ۽ پگهار به وڌندي. پر جيڪڏهن هيرا ڦيري ڪندو يا صحيح طريقي سان نه سنڀاليندو يا تنهنجا پاور به گهٽبا پگهار به گهٽبي. ته انهي اسان کي جيڪو مٺي بند ڪري موڪليو. ملائي ڪري موڪليو، جنهن جو مقصد توهان کي موڪليان ٿو، سڀ ڪجهه مٺي جي بند وانگر سنڀاريو وڃي. سڀ ڪجهه بڻائي رکو، سڀ کي پنهنجو سمجهو، مٺي بند هجي. هو چوندو آهي، مٺي کلي ته ڳالهه ختم، مٺي بند جيستائين هوندي مضبوط هوندي، ايستائين ڪو هلائي نه سگهندو. يعني مٺي بند جو مقصد آهي، اسان پنهنجو پاڻ کي سنڀاري ڪري رکون. آياسين ته مٺي بند. يعني سڀ ڪجهه، سڀ ڪجهه منهنجو آهي. ۽ منهنجو ڏسي ڪري اسان وري سڀ کي پنهنجو ڪندا وڃون. اسان منهنجو جو انداز وڌو ڀئي هيء ٻانهن منهنجي آ. ڀئي ٻانهن منهنجي آ ته مان ٻانهن نه آهيان، هيء ٻانهن منهنجي آ، هٿ منهنجو آ. اگر ٻانهن منهنجي آ ته مون کي انهي ٻانهن جي حفاظت ڪرڻي آ، ڪوئي ڪٿي کڻي وڃي ان کي ڇڏي ڏيون، ڀئي منهنجو ڇا وڃي، منهنجي آ، نه هجي ته ٻئي جي هجي مان ته ڪهڙو فرق پوندو آ. پوء ڇا ٿيندو؟ ڀئي اک منهنجي آ ته منهنجي آ ته ان جي حفاظت ڪير ڪندو؟ مون کي ان جي حفاظت ڪرڻي آ. جيڪا چيز منهنجي آ ان جي مون کي حفاظت ڪرڻي آ. ڀئي ڄنگهه منهنجي آ ته مون کي ڄنگهه جي حفاظت ڪرڻي آ. گهڻو ڪوئي ڪٽي ڇڏي مان چپ ڪري ويهي رهندم. جيڪا چيز منهنجي آ اها منهنجي آ مون کي ان جي حفاظت ڪرڻي آ. ۽ هي مائيڪ منهنجو ته مون کي ان جي حفاظت ڪرڻي آ. جيڪو ئي پوء سامان آهي اهو سڀ منهنجو آ ته مون کي ان جي حفاظت ڪرڻي آ. ڀئي منهنجا رشتا ني ناتا ني، منهنجو پيء آ، پٽ آ، ڀاء آهي، ڌيء آ، گهر واري آ، ڀائٽيو آ، مامو آ، چاچو آ، دوست آ، ساٿي آ، منهنجو گهر آ، منهنجو سامان آ، ڪجهه به آهي، جيڪو به آهي اهو منهنجو آ. اگر منهنجو آ ته مون کي ان کي سنڀالڻو آ. انهن سڀني کي مون کي ساٿ ڪري مٺي وانگر بند ڪري سنڀالي ڪري رکڻو آهي. اهو اسان جي فرض ۾ شامل بڻجي ويندو آهي. ڀئي انهن سڀني کي اسان کي سنڀالڻو آهي، سڀني جو خيال ڪرڻو آهي. اسان جو ساٿ آهي، دوستي آهي، ڪجهه به آهي. اهو منهنجو آهي ۽ اسان سڀ جيڪي به آهيون اسان سڀ چوندا آهيون منهنجو آهي. اڄ تائين اسان ڪنهن نوڪر کي ڏسو دنيا ۾ جيترا به هجن اڄ تائين ڪنهن نوڪر چيو آهي ته مان مالڪ جو آهيان. اهو چوندو آهي مالڪ منهنجو آهي. ڀئي ڊرائيور آهي ان ڪري چئي آ گاڏي مالڪ جي آهي نه گاڏي منهنجي آهي. ڪنهن ڪجهه لاٿو ته مالڪ هجي ته هجي پورو ڪري رکندس. يعني مالڪ به منهنجو آهي. يعني مالڪ منهنجو آهي ته مون کي مڪمل ان جي حفاظت ڪرڻي آهي ۽ مالڪ چوندو آهي نوڪر منهنجو آهي، نوڪر منهنجو آهي ته پوء سڀ ڪجهه منهنجو آهي، وري ان کي اوتري حفاظت ان جي به ڪرڻي آهي. اوترو هن جي سنڀار ان کي اهو ڪرڻي آهي، اهو رکندو. جنهن ڏينهن اسان جي مٺي وانگر سڀ کي پنهنجو سمجهنداسين. سڀ ڪجهه اسان جو هوندو ته پوء حقيقت ۾ اسان ان جي اچڻ جي رهسيه کي سمجهي سگهنداسين ۽ اسان ان جي سنڀال ڪنداسين، ان جي حفاظت ڪنداسين، ان سان اوترو بهتر هلنداسين. تنهن جي ڪري اسان سنسار ۾ آياسين ته اسان سڀ کي پنهنجو سمجهون. سڀ ڪجهه اسان جو آهي. ۽ پوء جيئن جيئن وڌنداسين ڀئي. هي گهر منهنجو آهي، اولاد منهنجو آهي، رشتيدار منهنجا ني، ساٿي منهنجا ني، سامان منهنجو آهي، گهر منهنجو آهي. وري ٿورو ٻاهر وينداسين، پاڙو منهنجو آهي، پاڙيسري منهنجا ني. ٻاهر وينداسين، شهر منهنجو آهي، شهر وارا منهنجا ني. شهر به اسان چوندا آهيون نه اسان جو پنهنجو آهي. يا ٻاهر ويندا ڪو به چوندا آهيون نه اسان جي شهر جو آهي، منهنجي شهر جو آهي. سڄو شهر منهنجو آهي. وياسين اڳتي، ڀئي ضلعو منهنجو آهي، صوبو منهنجو آهي، سڄو ملڪ منهنجو آهي، سڄي دنيا منهنجي آهي. آهستي آهستي جيئن جيئن منهنجو ڪنداسين ويندا سڀ ڪجهه منهنجو ٿيندو ويندو. ۽ جنهن ڏينهن اسان ڪنهن کي پنهنجو سمجهنداسين ته سڌي سنئين ڳالهه آهي ان کي بڻائينداسين. ان کي ٺاهينداسين. جيئن اسان پنهنجي ٻانهن جي، ڄنگهه جي، پيٽ جي، اک جي، وار جي حفاظت ڪندا آهيون، ان کي ڪاٿي ڇڏيندا آهيون؟ اسان کي پتو آهي ڪنهن ڪم جا ڪونهي، ٿورا وڌندا آهن پاڻ ڪٽائي ڇڏيندا آهيون. ان جي باوجود جي هڪڙو وار ڇڙو ائين ويندو آهي، کسندو آهي ته اها حالت ڇا هوندي آهي؟ پاڻ ڪٽيائيون ٻي ڳالهه آهي پر جڏهن مٿو خالي ٿيڻ شروع ٿيندو آهي ته پوء ڪهڙي اسان جي سوچ هوندي آهي، پوء اسان جون نظران ڪيئن ڦرنديون آهن، آئيني ۾ پاڻ ڏي ٻين کي ڏسي ڪري ڪيتري ڪوشش ڪندا آهيون، اسان وڃڻ جي ڇڏيندا آهيون. تنهن جي ڪري جيڪو اسان جي سوچ آهي اسان جو وار وڃي نه، ڇاڪاڻ ته اسان ان کي پنهنجو سمجهندا آهيون. ڀئي ائين ڇڏي ڪري ڪيئن ويندو؟ اگر اهو ويو ته مان ته سڄو ٿڙو ٿي ويندم، منهنجو ڇا ٿيندو؟ يعني وار منهنجي سونهن آهي، منهنجو ساٿ آ. تنهنجي ڪري جنهن ڏينهن اسان سڀ کي پنهنجو سمجهنداسين ته پوء سڀ ڪجهه پنهنجو هوندو. ۽ ساڳئي نموني اسان به سچي سائين جي دامن ۾ ايندا آهيون ته منهنجو ستگرو، منهنجو ايشور، منهنجو مالڪ، ڀئي منهنجو سڀ ڪجهه اهو آهي. سڀ ڪجهه اهو آهي پر آهي منهنجو، سمجهه جي ڳالهه اها آهي. آهي سڀ ڪجهه اهو پر آهي منهنجو، اصل ڳالهه اها آهي ته منهنجو آ ته پوء ان جي گڻن، ان جي ڪردار، ان جي اخلاق، ان جي تپسيا، ان جو شان، ان جو مان، ان جي رحمت، ان جي آسيس، ان جي ڪروڻا، ان جي ڪرپا، اها به ته سڀ منهنجي آ نه. ته پوء انهي شان، مان، ڪروڻا، ڪرپا کي اسان بڻائي ڪري رکون. ڪوئي اسان جي ڪري اهو چوي ته ڀئي اهو ان جو شان آ، ان جي رحمت آ ته اسان کي ڪيتري خوشي ٿيندي. پر ڪوئي چوي. انهي مالڪ کي ته ڏس، پاڻ کي ڏس ڪيئن ڪندين، انهي وقت اسان جي حالت ڇا هوندي آ؟ انهي وقت اسان ڇا سوچينداسين؟ جيڪڏهن اولاد کي ڪوئي چوي جنهن جو پٽ راوڻو ٿي ڏيکاريو ٿي ته ڪيڏي خوشي ٿيندي آ. پر ڪوئي چويس وڏن جي شان کي لڄايو ٿي ته پوء ڇا گذرندي آ. شان وڏن جو نڪرندو آ ۽ عزت به وڏن کي ملندي آ. تنهن جي ڪري سنسار ۾ مٺي بند ڪرڻ جو ملي ڪري چڙهيو مقصد اسان سڀ کي ملائي ڪري رکون، سڀ کي جوڙي ڪري رکون، سڀ سڀ بڻائي ڪري رکون، سڀ سڀ بهتر ٿي ڪري رکون ۽ سامهون وارو ڇا ٿو ڪري ان سان اسان جو ڪوئي واسطو ڪونهي. سامهون وارو هلي ٿو يا نٿو هلي ان سان ڪوئي چيز ناهي. بڻجندو ٺيڪ آ، اگر نه ٿو به بڻجي ته پاڻ کي خاموش ته رکي سگهندا. پنهنجي اندر ۾ بهتر ڀاونائون ته ڏئي سگهندا، بهتر سوچ ته ڏئي سگهندا. پنهنجون بهتر وائبريشنس ته موڪلي ڇڏيندا. اڄ نه سڀاڻي صحيح ٿي ويندو. پر جيڪڏهن اسان پنهنجو نه سمجهنداسين. ته پوء وري سڀ ڪجهه ابتو ٿيندو. تنهن جي ڪري سنسار جو مقصد آ سڀ ڪجهه منهنجو آ. جيڪو مٺي بند ڪري آياسين، ملي ڪري آياسين، يعني اسان کي سڀ ڪجهه ملي ڪري رهڻو آهي ۽ اسان سنسار ۾ بغير ملڻ جي رهي به نه سگهندائون. اسان پنهنجو ڪري به ڇا سگهندائون اڪيلو. اسان روز روٽي کائيندا آهيون. روٽي جو ڦلڪو اسان کائيندا آهيون. پر اسان ڦلڪي کي ڪڏهن اهميت ڪاٿي ڏيندا آهيون. هڪڙو وٺندا آهيون کائي ڇڏيندا آهيون ٺيڪ آهي. پر جيڪڏهن اها روٽي نه هجي ته پوء ڇا حالت ٿيندي آهي. اگر کاڌي لاء نه ملي ته پوء ڇا ٿيندو؟ ليڪن قدرت اسان کي سنديش ڏنو ته نه ملي ڪري هلندؤ تڏهن توهان کي کاڌو کائي سگهندا آهيو، تڏهن توهان زنده رهي سگهندا آهيو. کاڌو نه هوندو زنده ڪيئن رهنداسين؟ ۽ هڪڙي ڦلڪي کي ڏسنداسين، ائين ته عام طور سان ڪنهن چيز کي اهميت شايد نه ڏيندا آهيون. پر ڪنهن ڦلڪي، سبزي يا هڪڙي بسڪيٽ کي ڏسنداسين، هڪڙي ڦلڪي کي ڏسنداسين، ڦلڪي جي لاء اسان کي اٽو کپي، اٽي جي لاء اسان کي مشين کپي پيسڻ جي لاء، پيسجڻ جي لاء اسان کي ڪڻڪ کپي، ڪڻڪ جي لاء اسان کي زمين کپي. زمين جي لاء اسان کي پوکڻ وارو کپي. پوکڻ واري کي ڌرتي کپي. ڌرتي کي پاڻي کپي. پاڻي کي سج کپي. جيڪڏهن پرڪاش هوندو، گرمي هوندي ته پيدا ٿيندي. جيڪڏهن سج هوندو ته ٿيندي ۽ سج کي پوء جڏهن ڪڻڪ تيار ٿئي ته هوا کپي. ان ۾ آڪسيجن اچي. ان کان بعد ان جي مشينري کپي جيڪا ان کي سڄي ڪوٽري ٺاهي وري پيسي صاف ڪري ۽ ان جي لاء هاري کپي، هول سيلر کپي، ريٽيلر کپي، اسان وٺي اچون وري پچائڻ وارو کپي، پچائڻ جو سامان کپي، باهه کپي. يعني هڪڙي ڦلڪي جي لاء اسان کي پوري پرڪرتي گڏ ڪرڻي آهي، پورو سنسار گڏ ڪرڻو آهي. جيڪڏهن ڌرتي نه هوندي اسان بکيا رهنداسين، ڪڻڪ نه هوندي بکيا رهنداسين، هوا نه هوندي بکيا رهنداسين، سج نه هوندو بکيا رهنداسين، پاڻي نه هوندو بکيا رهنداسين، پوکڻ وارو نه هوندو بکيا رهنداسين، پچائڻ وارو نه هوندو، باهه نه هوندي، جهڙي چيز نه هوندي اسان زنده نٿا رهي سگهون. اسان کي هڪڙو پڪو پچايو ڦلڪو ملي ويو، اسان ان جي اهميت نه سمجهيسي. پر ان هڪ ڦلڪي جي پوئتان اسان کي سوين هزارين هٿ ملندا. پورو سنسار جڏهن گڏ ٿيندو آهي، پورو برهمانڊ گڏ ٿيندو آهي، ڪائنات گڏ ٿيندي آهي، تڏهن وڃي هڪڙو ڦلڪو پچندو آهي. ته اهڙي سنسار ۾ اسان اڪيلا ڪيئن ٿا رهي سگهون؟ اسان ڪيئن ٿا هلي سگهون؟ نه تاڙي هڪ هٿ سان وڄندي آ. هلو جيڪڏهن چئون هڪ هٿ چئون ته هلو هڪ هٿ سان تاڙي نه وڄندي آ پر ٿڦڙ ته لڳندي آ. اگر ٿڦڙ لڳڻ جي لاء به ته ٻئي جو ڳالهه کپي. اگر ٻئي جو ڳالهه نه هوندو ته ٿڦڙ ڪنهن کي پوندي، پاڻ اونڌا ٿي ڪرندا ٿي وڃي. گهڻا هوندا آهن جيڪي ائين ڪندا آهن، سامهون وارو پري ٿيندو آهي، اونڌا ٿي پاڻ وڃي ڪرندا آهن. کوڙ دفعا اهڙا به ٿيا آهن جام. هڪڙو ته نالو نه ٿو کڻان، مان ڏي آيو، مليو قدرتي هٿ ٻڌل هوس. ته مان پڇيومانس ڇا ٿيو؟ چئي نه بس هڪڙي سان جهيڙو ٿي پيو. پوء ان ڪري وري مان هن سان ٻانهن ڀڄي پئي. ته مان سمجهيس شايد انهي مان ڀڳي اٿس. مان چيو ڀلا ان سان وڙهيو، ان سان ٻانهن ڀڳئي؟ چئي نه انهي ڪونه وڙهيو، انهي ڌڪ ڪونه هنيو، ٻانهن ڀڄي پئي. ته مان چيو تنهنجي ٻانهن ڀڄي پئي، وڙهيو به نه، تو تي هٿ؟ چئي نه پوء انهي ته وري مان کي هٿ ٻڌي ڪري، هٿ ٻڌي ڪري مان کي گهر پڄايو، جنهن سان جهيڙو ٿيو. اها به انهي پاڻ ڳالهه ڪئي. پر مان جي ٻانهن جهيڙي ۾ ڀڄي پئي. مان چيو جهيڙي ۾ ڪيئن وڃي؟ چي ڇا آهي اتان ٿوري منهنجي ڳالهه تي تکا ٿياسي، مان کنيو هي کٽولو هٿ ۾، خط کڻي پيو وڃان ته مان چيو متان اهو مان تي حملو ڪري، ان ڪري مان پهريون ان کي ٿپڙ هڻان، ان کي وچ ڪران، ان ڪري مان اٻار ۾ کٽ تي رکي پئي ته ان ۾ ٻانهن کٽ ٿي وئي، ابتي مانجي ٻانهن ڦاسي پئي، ان ڪري مانجي ٻانهن ڀڄي پئي. سو حقيقت ۾. ڪڏهن اسان زور سان ٿپو هڻون سامهون وارو نه هجي ته پاڻ اڌاري ڪرداسين. ساڳي نموني اسان جو ملڻ اهو هوندو آهي ته اسان سنسار سان گڏجي ڪري هلون. پيدا ٿيڻ سڀ سان سنسار سان گڏجي ڪري هلون. مالڪ اسان کي موڪليو. انهيء اسان کي جيڪا جوابداري ڏني، گهر ڏنو، پريوار ڏنو، ڪاروبار ڏنو، سنسار ڏنو، جيڪا به اسان تي فرض پنهنجو رکيو، جيڪا به هن رکيو، اسان ان کي بخوبي ايمانداري سان نڀايون، آنيسٽي سان ان کي نڀايون، ان کي بهتر انداز سان نڀايون. ۽ هن چيو، اسان سڀ سمجهون ٿا، آهي ته انهي مالڪ جو کڻي ڪجهه به نه وينداسين. پر سنڀالڻو انهي نوڪر، انهي ڊرائيور، انهي اولاد وانگر آ جنهن کي پنهنجا وڏا سڄي ميراث ڏئي ويندا آهن. سو انهي ايشور، اسان پنهنجو پاڻ کي ڪجهه به سمجهون، ٽنهي منجهه ڪوئي فرق ناهي پوندو. ان جي اولاد سمجهو، ان جو نوڪر سمجهو، ان جو ڊرائيور سمجهو، ڪجهه به سمجهو. پر ٽنهي حالتن ۾ اسان کي ايمانداري ڏيکارڻي پوندي. جيڪڏهن ٻار هونداسين تڏهن به اسان ان جي ميراث، ان جي ملڪيت کي ڪيترو سنڀالي سگهياسين. جيڪڏهن اولاد هجي جيڪو وڏا ڏئي وڃن، اگر اولاد ان کي سنڀالي ۽ وڌائي ته ان کي چڱو سمجهيو ويندو آهي، پر ان کي پورو ڪري رکي ان کي چڱو ٿوري سمجهيو ويندو آهي. ان کي بڻائي رکي، ان کي وڌائي ته انهي کي بهتر مڃيو ويندو آهي. نه ته ان کي پورو ڪري رکي پوء عزت هجي، شان هجي، مان هجي، مال هجي، ملڪيت هجي، پدارت هجي، پئسو هجي، ڪجهه به هجي. ان کي اگر بڻائيندي، وڌائيندي ته ان کي چڱو سمجهيو ويندو. ساڳئي نموني اسان کي ان ايشور، ان قدرت پنهنجي مرضي سان اسان کي جيتري اهليت هئي اوترو انهي ڏنو. پيدا ٿياسين، ميراث به اسان کي ملڪيت ۾ اوترو مليو. پر هاڻي اسان جو ڪم آهي ته اسان کي بهتر ڪري ڪيترو چڱو ڪيوسين، ڪيترو وڌايوسين، ڪيترو سنڀاليوسين. پوء جيڪڏهن ان کي وڌائينداسين، سنڀالينداسين، بهتر هلت هلنداسين ته پوء هو اسان جي پگهار ۽ پوسٽ ٻئي وڌائيندو ويندو. اسان جي پوسٽ به وڌائيندو، پگهار به وڌائيندو ويندو، ٻيو جو ٻيو ڏيندو ويندو. تان مان جيترو کپي مان توهان کي ڏيندو وڃان. جيتري ايمانداري سان ڏيکارينداسين، جيتري اسان بهتر اولاد ٿي ڏيکارينداسين، جيترو سنڀال وارو ڏيکارينداسين. اوترو ئي اسان کي وڌيڪ وڌيڪ ڏيندو ويندو، اوترو اسان وڌيڪ بهتر ٿينداسين. جيڪڏهن ان جي مليل منجهان اسان پنهنجا انداز، پنهنجا طور طريقا، پنهنجا خرچا، پنهنجي من ماني، پنهنجي عياشي ۾ هيڏي هوڏي ڪياسين ته پوء اسان ڏسندا آهيون ته ڪڏهن به يا ته کٽائي ڇڏيندو آهي پوسٽ گهٽ ڪري ڇڏيندو آهي پريشان ٿي ويندو آهي يا وري ڪڏهن اوچتو پتو پوندو آهي ته سڀ ڪجهه ختم ٿي ويو اها به وڏي ڳالهه هوندي آهي اچانڪ جي ڊرائيور کي يا نوڪر کي ڪڍي ڇڏبو آهي ته اوچتو ڪڍي ڇڏيندو آهي ته وري اچانڪ ڪروڙپتي مان روڙپتي ٿي ويندو آهي ڪنهن مهل ڏئي ڇڏيندو آهي ته روڙپتي کي ڪروڙپتي ڪري ڇڏيندو آهي. رنگ کي راجا ڪري يا راجا کي رنگ ڪري. تنهنجي ڪري جيترو مالڪ اسان کي نوازي، جيتري رحمت بخشي، جيتري به عزت، مان، شان، پئسو، پدارت، رشتا ناتا، جيڪو به ڪجهه آهي، انهي اسان کي سڀني کي سنڀاري ڪري رکڻو آهي. يعني سنڀاري ڪري رکڻو آهي، معنيٰ ان کي بهتر انداز سان هلائڻو آهي. ان جي امانت ۾ خيانت نه هجڻ کپي ته ويندو وڌائيندو. تنهنجي ڪري پيدا ٿياسين، انهي اسان کي مٺي بند ڪري موڪليو. ۽ وري اڄ ورسي جو موقعو، يعني باقي جيون اسان ڪيترو ان کي سنڀالي ٿا هلون. هٿ ٻانهن جيئن سڀ ڪجهه منهنجو آهي، جيئن سڀ ڪجهه منهنجو آهي، ان جي اسان کي حفاظت ڪرڻي آهي، سنڀال ڪرڻي آهي، بهتر انداز سان هلائڻو آهي. ۽ وري جڏهن سنسار ۾ وڃڻو آهي ته اسان سنسار ۾ ايترو ڪجهه هجون، ائين ڪيون، ڀئي جيڪو منهنجو حصي جو مان پنهنجو بهتر ڪيو آهي، اسان سنتشٽ هجون. اسان مطمئن هجون، اسان سيٽسفائي هجون. يعني جيڪو مون تي مالڪ فرض رکيو، مان پنهنجو بخوبي نڀايو، بس ٺيڪ آ. مان پنهنجي طرفون ڪمي ڪائي ڪونه ڇڏي، مان پنهنجو پاڻ کي مطمئن سمجهان، جهڙي پاڻ کي مطمئن سمجهان، ان ڏي سڀ ڪجهه صحيح آ. ايمانداري سان مطمئن، هروڀرو هو به ابتو به نه سمجهو. يعني جيترا مون کي فرض هيا مان پنهنجا پورا ڪيا. جيڪو مون کي هلڻو هو مون پورو ڪيو. انهي ڪري جيڪو مون کي نڀائڻو هو مان پورو نڀايو، جيڪو مون کي ساٿ هلڻو هو مان پورو هليو. يعني ايترو سيٽسفائي جي ڄڻ سڀ ڪرم ڪٽجي ويا، جيڪو به آياسين، جيڪو مالڪ فرض رکيو سا پورا ڪياسين. اڳيان پويان ڏيڻا ليڻا جيڪي هيا سا پورا ڪياسين. ۽ وڃڻ مهل راجا وانگر هٿ ڇڏي ڪري سڌو ٿي ڪري ڀئي جيڪو آهي منهنجو ڪجهه به ناهي سڀ ڪجهه تنهنجو آهي. وري موهه به نه هجي مايا به نه هجي ڪجهه به نه هجي. وڃڻ مهل وري ايڏو سيٽسفائي ڀئي منهنجو ڪجهه آهي ئي نه جيڪو ئي آهي تنهنجي مالڪ جو آهي. مان وٽ هيو ڇا؟ آيم ئي هٿين خالي. وري اوڏي مهل ياد هجي مان آيم ئي هٿين خالي، ويندو به هٿين خالي پيو آهيان. انهي وقت وري اها حالت نه هجي هن جو ڇا ٿيندو، هن ڇا ڪيو، هي ڪيئن ڪيو، ڇا ڪيو. انهي وقت پنهنجا فرض ايترا پورا ٿيل هجن جو وڃڻ مهل بلڪل هٿين خالي ڪجهه به نه. جيڪو به آهي خوشي سان، آنند سان، سڀ ڪجهه صحيح آهي، جيڪو به آهي سڀ صحيح آهي. ۽ جيڪو حقيقت ۾ سنسار ۾ اچي پنهنجا سڀ فرض ڪرم سڀ پورا ڪندي جڏهن بلڪل زيرو زيرو ٿي وڃي سڀ ڪرم ڪٽجي وڃن ۽ جيڪو انهي موڪش، مڪتي، کي پائي وڃي سنسار مان بلڪل هٿين خالي سيٽسفائيڊ سڀ ڪجهه منهنجو ڪجهه آهي ئي نه پرماتما جو آهي سڀ ان جو ته سڀ ان جو جڏهن ڏئي ويندو ته چوندو اهو سڀ منهنجو ته تون ئي منهنجو آهين سڀ ڪجهه کڻي وٺندو ان کي ئي موڪش ۽ مڪتي چئبو. تنهنجي ڪري سچي سائين اسان کي اهي ٻئي مارڳ ڏنا. ٻئي رستا ڏنا، ٻئي طريقا ڏنا ته سنسار ۾ رهو ته ڪيئن رهو ۽ وڃو ته ڪيئن وڃو. ٻئي چيزون. سنسار ۾ اچڻ جو به انوکو طريقو هو. هو پاڻ ته آيو، جڏهن آيو ته بلڪل پيدا ٿيندي. نه ماء جو ٿڃ، نه مصري، نه پاڻي، ڪجهه به نه. هو ته مالڪ هو. پاڻ ايشور جو ٿي ڪري آيو. هو ته ڪجهه به ڪري، اسان کي جيڪو به سنديش ڏي. هن اسان کي سنديش ڏنو ته صرف کائڻ پيئڻ جي لاء نه آيم، ڪجهه ٻيو ڪرڻو آهي. هت اسان کي وري تري ڪري وڃڻو آهي، جيڪو به هن سڀ کي سنديش ڏنو، مالڪ جو نام، ڌيان، سمرن، انهي اچڻ سان پهرين ٽن ڏينهن کان بعد نام پاتو، اهو ته اسان سڀ ڄاڻون ٿا. پر اسان سنسار ۾ ڪيئن هلون ته اهو به ڪمال جي چيز هوندي آهي. ڀئي سنسار کي ڏيو ته ڇا ڏيو؟ جڏهن سائين جن پني عاقل ۾ ڀڳت پئي ڪئي، پروگرام ستسنگ هليو پئي ته انهي وقت راڙڪي صاحب کان ماڻهو آيو. هاڻي ستسنگ هليو پئي امرت ويلو ته سائين راڙڪي صاحب جو نياپو آيو ته سائين جن. جي گهر ۾ ٻار جو جنم ٿيو آهي، هن سائين جن کي پٽ ڄايو آهي، اهو ٻڌائڻ آيو. سائين جن ٻاهر آ انهي وقت. ته جيئن هلندي ستسنگ ۾ پتو پيو، ماڻهو آيو ته ڏاڍي خوشي جي لهر ڊوڙي وئي. هر طرف واڌايون ٿي ويون ۽ انهي وقت راهه جو ڄڻ دڪان کلي ويا، ڪپڙا، سامان، مٺايون سڀ ورهائجڻ لڳيون. ڀئي سائين جن کي اولاد ٿي آ، سائين جن کي مالڪ ٻار بخشيو آ. ڏاڍي خوشي ٿي ۽ اهو سڀ ڪجهه ٿيندو ئي آهي. اڄ به ڏسندا جڏهن به ڪنهن کي ٻار ڄائيندو آ، ڀئي لڏون ورهائبا، مٺائي ورهائبا، ڪجهه نه ڪجهه معنيٰ اهو ٿيندو ئي آهي، سڀني کي ڏبو آ. ۽ اتي به اها خوشي ٿي. پر سائين جن جيڪا ٻي حقيقت ڪري ڏيکاري اها ڪمال جي. جڏهن اهو ٻار ٿورو وڏو ٿيو، ٻي چئي سالين جو، چئين سوائين چئي سالين جو، ٽي چئي سالين جو، ته انهي وقت سائين جن ويٺا، هڪڙو شخص آيو، چيس مون کي اولاد ڪونهي، تنهنجي ڪري مون کي پنهنجي اولاد ڪونهي، توهان پنهنجو ٻار ڏيو ته مان ان کي ٿورو وندرائي اچان، ٿورو گهمايان، مون کي سيٽسفيڪشن ٿيندي. سائين چيس ٺيڪ آهي. هو کڻي ويو ته گهر ان کي پنهنجي گهر واري چيو ته هڪڙي فقير مون کي ڏس ڏنو توکي اولاد تڏهن ٿيندي جڏهن ڪوئي مهان هستي جو ٻار تون پنهنجي مٿان ٻل چاڙهيندي، تنهنجي ڪري ان کان وڌيڪ موقعو ڪهڙو ايندو ته ان سان مڙس سان ملي ڪري ان سائين جن جي ٻار کي ٻلي چاڙهي ڇڏيو. پر جڏهن انهي ٻلي چاڙهيو ته سائين جن سڀني کي روڪيو، ٺيڪ آهي سڀ صحيح ٿيو، جيڪو به آهي مالڪ جي مرضي، ٻار آهن، ٻار هميشه خوشي جو هوندو آهي، ڀئي جيڪو منهنجي گهر ۾ خوشي هجي يا ٻئي جي گهر ۾ آهي ته خوشي جي ڳالهه نه بهتر آهي. پر جڏهن ان کان بعد ان جي گهر ۾ ٻار پيدا ٿيو ته ڪوئي به ان جو منهن ڏسڻ لاء تيار ڪو وڃڻ لاء تيار نه هو ته ڀئي هن ايڏو وڏو ڪو ڪرم ڪيو آهي، ايڏو پاپ ڪيو آهي، ايڏو ڪيو ته ان سان ڪير ويندو؟ منهنجا رشتيدار، مٽ مائٽ، ساٿي ڪوئي به نه وڃي سگهيا. پر وري سائين جن پاڻ جا مٽ مائٽ شهر وارا گڏ ڪري وري پاڻ وڃي ڪري ان جي ڇٺي ڪئي، پاڻ به خوشي ۾ شامل ٿيا، ان جي مٺائي هلائي سڀ ڪجهه. ۽ جيڪو انهي وقت سچ سائين سنديش ڏنو اهو وڏي ڪمال جي چيز هئي. جيڪو ڪمال هو ان سنديش جو. ڀئي انهي ٻار ان جو ويو، ٻئي ٻار جي ڇٺي، سڀ ڪجهه ٺيڪ آ، پر اصل جيڪا اتي سمجهه ٿي ملي اها اها ته اسان جڏهن به ٻار ڄائيندو آ ان جي مٺائي يا لڏون ورهائيندا ڇو؟ ۽ جڏهن ورهائيندا آهيون ڪو سامهون اچي ويندو آ، دوست ۽ دشمن ٿوري لڳندو آ، هر ڪنهن کي ڏئي ڇڏيندا آهيون، خوشي ۾ سڀ شامل ڪندا آهيون. ان جي پوء ته حقيقت ۾ مقصد اهو هوندو آهي سڀني کي مٺائي ڏيڻ، سڀني سان هلڻ جو مقصد هوندو آهي ته ڀئي ٻار پيدا ٿيو آهي اسان ان جي لاء خوشي ۾ سڀ خوش هونداسين، اسان جي نفرت ڪنهن سان ڪائي به نه هوندي، دوست دشمن ڪوئي به نه هوندو. يعني سڀ جي منهن ۾ اسان مٺائي ڏينداسين، خوشي ڏينداسين، منهن مٺو ڪرائينداسين، يعني ڪڙواهٽ اسان جي ختم. هر ڪو خوشي ۾ شامل يعني غم ختم. هر ڪو پيار ۾ شامل، محبت ۾ شامل يعني جهڳڙو ۽ نفرتون ختم. ڇاڪاڻ ته جيڪو ٻار آيو آ اسان ان کي مٺائي يعني پيار ماحول جيڪو آ خوشي وارو ماحول ڏيڻو، نفرت وارو ماحول جي جيون ۾ ناهي ڏيڻو. اگر ٻار کي اسان نفرت وارو ماحول ڇڏي ڪري وينداسين ته پوء ٻار شايد اسان جو ترقي گهٽ ڪري سگهندو. اسان چاهيندا آهيون ٻار اسان جو وڌي ڦلي. جيڪڏهن ان جي ڪنهن سان نفرت نه هوندي، جهڳڙو نه هوندو، پيار نه هوندو ته وڌندو ويندو، هر ڪو ان جو سهائڪ ٿيندو ويندو ۽ هر ٻار وڌندو ويندو، ترقي ڪندو ويندو، سنسار وڌي پوندو. پر جيڪڏهن مٺائي نه هوندي، سچ سائين چيو محبت نه هوندي، جهڳڙو هوندو، نفرت هوندي ته پوء اسان پنهنجون نفرتون، جهڳڙا سڀ جيڪي ٻارن کي ڏئي وينداسين سڀ ان ۾ ئي الجهي ڪري پورا ٿي ويندا، اڳتي ڪندا ڇا؟ پوء ته نه ترقي ڪري سگهندا نه وڌندا نه اڳتي اچي سگهندا. تنهنجي ڪري. جيڪو ٻار اچي ان کي اسان ماحول بڻائي ڪري ڏيون پيار ۽ محبت وارو. انهي وقت اسان پنهنجون نفرتون ختم ڪيون سچي سائين چيو. انهي ڪري بيشڪ انهن سچي سائين جي ٻار جي ٻلي چاڙهي پر سائين جن انهن کي به مٺائي هلائي ڪري ڏيکاري نه نفرتون ٻار ۾ نه. ٻار جي شروعات، ٻار جو جنم، ٻار جو وڌڻ، اهو اگر نفرتن ۾ پيدا ٿيو، جهڳڙي ۾ ٿيو ته پوء ڪيئن ٿيندو؟ تنهن جي ڪري پنهنجون نفرتون، پنهنجا جهڳڙا، پنهنجا گهٽ وڌ، اهي ڪڏهن به اسان ٻارن ۾ نه ڏيون. ٻارن کي اسان پيار ۽ محبت جو پوتڙو بڻايون، جڏهن پنهنجو پاڻ ۾ پيار ۽ محبت سان هوندا ته سڄو سنسار جيڪو وڌندو، هر ڪو وڌندو لهندو، خوشي ۽ خوشحالي هوندي، شادمانا هوندا، بهتري هوندي. ۽ سدائين ميٺاج، محبت ۽ محبت هوندي. مٺائي جو مقصد اهو هوندو آهي. پر جيڪڏهن ٻار کي اسان ٻڌايوسين هن سان دشمني آهي، هي هليو، هي غلط هليو، هن هي ڪيو ته پوء ٻار پنهنجي کوپڙي کي گهمائي گهمائي پورو ٿي ويندو آهي، اڳتي هلي نه سگهندو. تنهنجي ڪري ۽ آهي ٻار جي لاء پر سچي سائين چيو ان کي ماحول اسان کي بڻائي ڪري ڏيڻو آهي ان کي ٺاهي اسان کي ڏيڻو آهي جهڙو اسان ٻار کي ايٽماسفيئر ڏينداسين جهڙو ماحول ڏينداسين اڳتي ٻار اوڙو وڌندو نپندو اوڙو اڳتي ايندو. تنهن جي ڪري جيڪڏهن پنهنجي ڪري اگر نفرتون، جهڳڙا ختم نه به ڪري سگهو ته ٻار جي ڪري ضرور ڪريو ڇاڪاڻ ته ٻار کي هر ڪو پيار ڪندو آهي، محبت ڪندو آهي. پنهنجو دک انسان سهي ويندو آهي پر ٻار جو دک نه سهي سگهندو آهي. جيڪڏهن ٻار خوش هوندو ته سڀ خوش هوندا. پاڻ کي ڪيتري به تڪليف هجي، تنهن جي ڪري سچي سائين چيو، پاڻ کي برداشت ڪيو پر ٻارن کي ماحول اهڙو ڏيو جي هو پيار ۽ محبت ۾ وڌين. ان جو هڪ هڪ قدم گهر کي ٻهڪائي ڇڏي، ان جي هڪ مسڪراهٽ سڀني کي مسڪرائي ڇڏي. ان جي مسڪراهٽ ڪڏهن رودن ۾ نه بدلايو. ان جي مسڪراهٽ مايوسي ۾ نه وڃي. تنهن جي ڪري اسان سچي سائين جي جيون کي ڏسنداسين ته هن پنهنجي جيون ۾ سڀ کي مسڪراهٽ ڏني، سڀ کي پيار ڏنو ۽ سڀ کي اهڙو پنهنجو ڪيو جو نه صرف انسان پر هن پيڙي ڏيڻ مهل به چيو، جيڪو منهنجي ٻار جي اندر آ، اهو ئي ٻلي جي ٻار جي اندر به آ. آخر ٻلي ۽ ٻار ۾ فرق ڪونه ٿو لڳي. اهو به مان وانگر آ، جيئن منهنجو پٽ آ تيئن ٻلي جي اولاد آ. پنهنجو پيڙو کڻي ڪري ٻار کي ڏئي ڇڏيو. انهي سڀ کي ايترو سمجهو جي سيهڙ جي ٻچي جو سوپ آيو ته پنهنجو ٻار ڏئي ڪري چئي نه منهنجو ٻار هجي نه هجي ان جو ٻار ته زنده رهي ٻار ته سدائين خوش رهن خوشحال رهن سدائين بهتر رهن. تنهن جي ڪري هن سنسار جي هر جيو هر وڻ ٽڻ سڀني پوري پرڪرتي سان پيار ڪيو. پکين کي آزاد ڪري ڇڏيو ته هوا ۾ گهمن، ان کي بند نه ڪيو، قيد نه ڪيو. هوائن کي، پرتڪرتي کي، پاڻي کي، سڀ کي سک سان ڀريو ۽ انهي ڪري ان جي آواز تي سڀ ته آواز ملائيندا. جڏهن هو ڪجهه ڳائيندا ته پوء پکي پسو ته پنهنجي جڳهه تي پر آسمان مان به ته آواز ايندو، پاڻي مان به ته آواز ايندو. ايستائين شڪارپور ۾ جنهن مهل ڳائن پيا ته ڪڙي ڪام هڪ هڪ شاهه تير منجهه آواز پيو اچي. تنهن جي ڪري هن سڀني کي پنهنجو ڪيو. ۽ جيڪو سڀ کي پنهنجو سمجهيو، پنهنجي مٺي وانگر سڀ کي جوڙي ڪري رکيو، ان جو ئي ته ڪارڻ آ. پنهنجو ان جو جيون ته پنهنجي جڳهه تي، پر ان جي ورسي يعني وڃڻ جو ڏينهن به پاڻ 111 سالا ملهائي رهيا آهيون. ۽ جنهن جي 111 سالن کان بعد ۾ به صاحب تون جيڪو پنهنجو ڪيو انهي جا ٿي ڪري تنهنجي دامن ۾ ويٺا آهيون، جي ٿي ڪري تنهنجي رحمت کي ملهائيندا پيا آهيون، کي ملهائيندا پيا آهيون. يعني جيڪو ڄائي، مٺي بند ڪري، ملي ڪري، سڀ کي ملائي هلائي، اها ته انهي سچي سائين جي هستي آهي. ڪوئي ڪيئن هلي انهي ڪونه رکيو. انهي اهو ڪونه ڏٺو ته منهنجي ٻار کي ڪنهن قتل ڪيو. انهي اهو ڪونه ڏٺو ته سيهڙ جي ٻچي کي ڪنهن قتل ڪيو. هن سڀ چيو بس نه ٿيڻ کپي جيڪو به آهي جيڪو به ڪجهه ٿيو ليڪن اڳتي محبت ڏيو پيار ڏيو. تنهن جي ڪري زنده رهيا سڀ کي پنهنجو سمجهي ڪري ايستائين جي هوا برسات به پنهنجي. جنهن وقت آلاپ ڪرين برسات پوي جنهن مهل چوين برسات وڃي جيڪو چوين اوڙي موسم بڻجي وڃي. يعني قدرت سان ملي ڪري قدرت کي ايشور کي به پنهنجو ڪيو ايشور به منهنجو. تنهن جي ڪري سچي سائين جي دعون جو اڄوڪو ڏينهن اسان کي ٻڌائي رهيو آهي ته سڀ کي پنهنجو سمجهي هلون جيئن پيدا ٿياسين پر وڃڻ وقت رات خالي وئي ٺيڪ آهي هلون ٿا جيڪو آهي سڀ پنهنجو آهي پر وڃڻ وقت سڀ انهي مالڪ ايشور جو آهي پنهنجو ڪجهه به ناهي. ۽ وڃڻ وقت به اها ئي بي فڪري. وڃڻ وقت به اها ئي چيز. ڀڳت صاحب ٻاهر ويل هجي بس ٽيليگرام جو اچي. هو پهتو سڄي سنگت ويندي چي بس هڙي ارادو ٿيو آهي ته هاڻي هلندا آهيون بس ٺيڪ آهي. سڀ ڪجهه پنهنجو پنهنجو جيڪو ئي آهي مالڪ جو آهي بس ٺيڪ آهي. ۽ توڻي. اما سچيت ديوي کي چيو، سائين ميرداس انهي ۾ ننڍو ٻي ڏهين سالي جو. چيائين جو؟ چي نه جنهن جو آهي اهو پاڻ سنڀاليندو. جيڪو آهي اهو گڏ آهي. سڀ ڪجهه ناهي ته وري پنهنجو ڪجهه به ناهي. آهي ته سڀ ڪجهه پنهنجو ناهي ته بس هلڻ بعد سڀ ڪجهه مون کي پتو آهي سڀ ڪجهه منهنجو آهي. ۽ جڏهن ڀڳت صاحب سڀني ملي ڪري چيو سچ سائين کي، چيائين توهان کان پوء ڇا ٿيندو؟ توهان نه هوندا به اسان ڪيئن ڪنداسين؟ چيائين نه هوندا به ڪيئن؟ بس ڪفن آهن قميص آهن، ٻنهي ۾ اهو ئي فرق آهي. ڪفن کي جيب نه ٿيندي آهي، قميص کي جيب ٿيندي آهي. جيب هميشه الٽي پاسي دل جي مٿان ٿيندي آهي. تنهنجي ڪري ساڙ، هوس، حسد، لالچ. موهه مايا غلط ڀاونائون نيگيٽوٽي جي جيب بڇڙو دل تي نه رکجانء ۽ سنسار ۾ رهندي پنهنجي دل کي آزاد ڪري رکجانء سدائين مان کي گڏ ڀائيندي مان ڪڏهن جدا هوندم ئي ڪانه. يعني هن سنسار ۾ رهندي سڀ ڪجهه پنهنجو سمجهي ڪري هلڻ لاء چيو. ۽ وري سنسار ۾ رهندي پنهنجو ڪجهه نه سمجهي هلڻ لاء چيو. ڪيڏي وڏي ڪمال جي چيز آهي. ڀئي سنسار ۾ سڀ ڪجهه پنهنجو آهي، مالڪ جي چيزن کي سنڀاليو به پنهنجو جيڪو قدرت جي آهي ان جا نگهبان ٿي رهو. پر هميشه اهو سوچو ته منهنجو ڪجهه به ڪونهي، جيڪو ئي آهي اهو ڄاڻي انهي جو آهي. يعني سنسار ۾ رهو به سهي، سڀ ڪجهه توهان جو هجي به سهي، سڀ ڪجهه توهان جو ڪجهه به نه هجي، ٻئي اها وڏي ڪمال جي چيز هجي. ڀئي هجي به سڀ ڪجهه، سڀ پنهنجا ني ۽ ناهي به ڪجهه به ناهي، منهنجو ڪجهه آهي ئي نه، جيڪو به آهي هٿ خالي آهن. هر وقت تيار، ڀئي پنهنجي ڪم جي ڳالهه جيڪا پوري ڪرڻ آياسين پوري ڪئي سين، بس هلندا پيا آهيون. جيڪڏهن اها سچي سائين جي سوچ، ان جي آشيرواد، ان جي رحمت اسان کي ياد هجي ته سڀ ڪجهه بخوبي نڀايون پر هميشه تيار هجون. ائين سمجهون آهي به ڪجهه ڪونه. آهي به سڀ ڪجهه پنهنجو پر آهي به ڪجهه ڪونه. يعني آهيون سنڀال ڪرڻ يا نه آهيون ته پنهنجو ڪجهه به ڪونهي کلندي کلندي مسڪرائيندي هليا وڃون. عام طور اسان انسان جيڪي به آهيون. جڏهن سڀ ڪجهه پنهنجو سمجهندا آهيون، وڃڻ مهل جيڪو رودن ڪندا آهيون، اها ئي پريشاني جي ڳالهه هوندي آهي ته هن جو ڇا ٿيندو، هن جو ڪيئن ٿيندو، هن جو نه سڀ ڪجهه پنهنجا فرض اسان کي پورا ڪرڻ جي اسان کي چاهي. تنهن جي ڪري پنهنجا رشتا، ناتا، فرض، طور طريقا، انداز اهي اسان کي سڀ سنڀالڻا آهن. پر پنهنجو پاڻ کي سيٽسفائي ۽ آزاد به رکڻو آهي. ۽ انهي سچي سائين. جيڪو سڀ کي سنڀاريو ۽ وڏي ڪمال جي چيز اڄ تائين پاڻ سڀني کي سنڀاري ٿو. اڄ به ڪڏهن ٿوري ڳالهه هوندي آهي جيڪو ئي آهي وري ان ڏي ايندائون. ايندا به نئون اتو چوندائون اتو ئي اسان کي سنڀاري وردا اتي ئي پنهنجو ڪري وردا اتي ئي سڀ چيزون ڏئي ڇڏيندائون. تنهن جي ڪري انهي هميشه هر جڳهه تي هر وقت هر ماحول هر استٿي هر حالت ۾ اسان کي پنهنجو ڪيو آهي. پر اصل چيز هاڻي اسان جي اسان هن کي پنهنجو ڇا ڪيو آهي؟ ان جي عزت، ان جي شان، ان جي مان، ان جي نام، ان جي سمرن، ان جي ڌيان، ان جي رسيل راهه، ان جي سنديش، ان جي آديش تي اسان ڪيترو هليائون؟ اسان اهو ته چيو آهي اهو اسان جو آهي، ليڪن انهي اسان کي هميشه سنڀاليو آهي، اسان ان کي ڇا سنڀاليو آهي؟ ان جي لاء اسان ڇا ڪيوسين؟ اسان جي ڪري ڪڏهن ڪنهن چيو ته جنهن جو شيشاوڙو ٿي ڏيکاريائين. تنهن جي ڪري اسان کي پنهنجو اخلاق، پنهنجو ڪردار، پنهنجا انداز، پنهنجا عمل، پنهنجو ڀاء، پنهنجو پريم، پنهنجي هلت، پنهنجي رهت، انهي کي اسان اوڙو بڻائي، اوڙو بهتر ڪئي. جيڪڏهن انهي تي عمل ڪيوسين ته پوء اسان جيون کي سنواري وينداسين. تنهن جي ڪري سچي سائين اسان کي مٺي بند جو به سنديش ڏنو ته سڀ ڪجهه پنهنجو آ. پنهنجو آ معنيٰ ان کي پاڻ وانگر سنڀارو، ان جو مس يوز نه، ان جو غلط استعمال نه، ان جو شوشڻ نه، ان جي غلط هلي ڪي سان طريقا نه، غلط هلت نه. جيڪو پنهنجو آ ته اسان پنهنجي کي ڪيترو سنڀالي رکندائون، پرائي کي ڇا سنڀالينداسين. پنهنجو آ. پنهنجو ته هي ماسڪ به اسان سنڀالي رکندا آهيون. پنهنجو ماسڪ به سنڀالي رکندا ٻئي جو موبائل به نه ڏسندا آهيون. جيڪو پرايو سمجهندا ته ڀئي سدا ڪنهن جو ڪريو پيا ڪوئي کڻي ڪوئي نه کڻي ان کي ڇا ڪنداسين. پنهنجو ڏهه روپئي جو ماسڪ به پنهنجو لڳندو، ٻئي جو لک جو موبائل به پرايو لڳندو. تنهن جي ڪري جنهن ڏينهن اسان سڀ کي پنهنجو سمجهنداسين ته پوء سڀ جو خيال ڪنداسين، سڀ سان هلنداسين، سڀ سان بهتر وهنوار ڪنداسين. جنهن ڏينهن ان کي پنهنجو نه سمجهياسين پرائو آ ته پوء ڪجهه به نه. پر اسان سڀ ڪجهه پنهنجو چوندا آهيون. ٻانهن به منهنجي، ڄنگهه به منهنجي، اولاد به منهنجا، ڀاء ڀائٽيا به منهنجا، چاچا ماما به منهنجا. برادري منهنجي، رشتيدار منهنجا، پاڙي وارا منهنجا، شهر وارا منهنجا، صوبي وارا منهنجا، ملڪ وارا منهنجا، دنيا وارا منهنجا، دنيا ئي سڄي منهنجي. تنهن جي ڪري جيڪڏهن منهنجو ته پوء وري سڀ ڪجهه منهنجو هجي. هر چيز جي سنڀال، هر چيز جي حفاظت، هر چيز جي عزت، شان، مان سڀني جو بڻائي ڪري رکو، ڪنهن کي اڇالون نه. ۽ سچو سائين منهنجو پوء ته سڀ ڪجهه منهنجو. پوء ته اهو سمجهه، اهو گيان، اهو ڄاڻ جنهن جو ڪو انداز ناهي. پوء ته هڪ هڪ چيز تي جنهن تي ڳالهائينداسين راتين جون راتيون ڏينهن جا ڏينهن گذري ويندا. سچي سائين جي جيون کي جڏهن به ڏسنداسين. ۽ وري ڇڏڻ مهل منهنجو ڪجهه به نه. وڃڻ مهل ٻئي هٿ خالي. تنهن جي ڪري هر موقعي تي اسان جي حالت اها هجي، آهي به سڀ ڪجهه پنهنجو پر پنهنجو ڪجهه به ناهي. ۽ جنهن ڏينهن اسان سيٽسفيڪشن ورتي سي، جنهن ڏينهن ڪرم ڪٽيا سي، اهو ئي موڪش ۽ مڪتي هوندي، اهو ئي سڀ ڪجهه هوندو. سو اڄ جنهن پيار ڀري گهڙين ۾. پر سڀ انهي سچي سائين جي دامن ۾ آهيون. انهي سچي سائين جي رحمتن ۾ آهيان ته پوء اسان جو دور اهو آ جڏهن ڄاياسين ته مٺائي ورهائي وئي بل جڏهن اسان جا ٻار ٿيا تڏهن به مٺائي ورهائي سي ته پوء انهي مٺائي کي بڻائي ڪري رکبو. پيار، محبت، بهتر وهنوار سڀ سان هجي ۽ نفرت ڪنهن سان به نه. سچي سائين ٻار جي ٻلي واري سان به نفرت نه ڪئي، سيڙ واري سان به نفرت نه ڪئي، پنهنجو ٻار ڏئي ڪري به نفرت نه ڪئي. ٻئي جي ڏوهه طور پنهنجي نياڻي ڏئي ڪري به نفرت نه ڪئي. جنهن ايترو سڀ سان پيار ڪيو، اسان پنهنجون ٿوريون نفرتون ته ڀلائي سگهندائون، ٿورا ويچار ته ڀلائي سگهندائون، ٿوريون ڀاونائون ته بهتر ڪري سگهندائون، اسان کي ٻيو ڪرڻو ئي ڇا آهي؟ ۽ اسان ٿورو به اڳتي وڌياسين ته پوء سچي سائين جي رحمت جو هٿ سدائين مٿي آيا ۽ پوء ٿورو جي انهي طرف وڌياسين ۽ انهي پنهنجو ڪيو. اسان جي سوچ اها نه هجي ته هٿ ان کي ڏيون، جيون ان کي ڏيون، نه ان کي هٿ اهو اسان جو پڪڙي، پنهنجو هٿ ان کي ڏئي ڇڏيون. ان جو هٿ پڪڙيون نه، اسان پنهنجو هٿ ڏئي ڇڏيون. جيئن هڪڙو ٻار هو، پيء گڏ اس وڃي پيو ته پيء چيس منهنجو هٿ پڪڙي ڪري پٽ هل پيو، آڱر ڏنائينس ته ٻار چيس نه آڱر نه، تون پنهنجي هٿ سان مان کي پڪڙ. هن چيس ڇو؟ چي مان پڪڙيندم نه، ٿورو تون تيز هلندين، تکو هلندين يا ڪاٿي مان ڇڄي ويندس ته مان ڇڄي ويندم، پر تون مان کي پڪڙي ورتو نه پوء ڪڏهن نه ڇڏيندو، هٿ ختم نه ٿيندو، مان کي ورتي هل. تنهن جي ڪري اسان صرف پنهنجو هٿ ڏئي ڇڏون. هٿ ڏيڻ جو مقصد آ جيڪي ان جا آديش آهن ان تي عمل ڪيون. جيڪي ان جا سنديش آهن ان طرف وڌون. اسان اهڙو ڪجهه ڪيون، اهڙا ڪرم هجن، نيم هجي، ڌيان هجي، سمرن هجي، شيوا هجي، ان سچي سائين جي رحمتن ۾ اچڻ هجي. اسان اهڙو ڪيون جو ان جا گڻ، ان جون رحمتون، ان جو سنگ اسان جو جيون بڻجي. اسان آستان کي سڀ کي ايترو خوبصورت بڻايون، پنهنجي جيون کي خوبصورت بڻايون، جي نالي تي ستڪرم ڪيون، جيئن اسان سک ڏيون ۽ سدائين سک پايون. جڏهن انهي سچي نارين جي نالي تي ڪجهه ڪنداسين ته اوترو قريب ايندا وينداسين. سو اڄ شهنشاهه ستگرو سائين ست رامداس صاحب جن جي 111 سالا ورسي اتسو. جيڪي دنيا جي ڪنڊ ڪڙڇ هر هڪ جڳهه تي مختلف شهرن، ڳوٺن، ڌام، آستانن، گهرن، دلين ۾ سڀ ملي ڪري ملهائي رهيا آهن. سو اهڙي پيار ڀريا اوسر تي انهي سچي سائين در اها ئي ارداس ته پاڻ سڀني کي اهڙو سمت ۽ رحمت بخشي جو سدائين ان جي رحمت، ان جي آشيرواد سدائين اسان کي ملندي رهي ۽ اهڙي رحمت بخشي جو اسان ۾ به اهڙي بهترتا، اهڙي اهليت، اهڙي سمجهه، اهڙي ٻڌي اچي جو سدائين ان جي رحمت کي پائي ڪري ان طرف وڌندا هلون ۽ اسان جي ٻانهن کي سدائين پڪڙي رکي ۽ پنهنجي رحمت سان اسان کي پنهنجي جيون طرف وڌائي. سو اڄ جي پيار ڀري گهڙين ۾ سڀني ڀائرن، ڀينرن، انهن سڀني سڄڻن، ساٿين، ڀيڻين، ڀائرن، ٻارن سڀني جيڪي جيڪي ڪٿي به ويهي ڪري به سچي سائين جي يونيورسٽي اتسو کي ملهائي رهيا آهن، ملهايو آ، ملهائيندا يا ان ۾ شامل ٿيا، شامل ٿيندا، شامل آهن، سو سڀني کي پوڄ ڏيوري صاحب سنت سترام ڌام راڙڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون، واڌايون، سچو سترام، سچو سترام.